کوئٹہ کراچی مزن دگ ءِ سرا منگوچر ءَ کوچ ءُ کار گاڑی ءِ نیاما ڈیک ورگ ءِ آسرا پنچ مردم بیران۔ لیویز بنشون ءِ ردا منگوچر ءَ بدرنگ ڈویژنل کمپلیکس ایریا ءَ اے ویل پیش اتکگ۔ ویل ءَ دو زالبول ءُ دو چکاں ہوار پنچ مردم بیران بوتگ۔ لاش نواب غوث بخش رئیسانی ہسپتال ءَ سر کنگ بوتگ۔ لاش اژدری کاروائی ءَ پد کہول ءِ دست ءَ دئیگ بوتگ اَنت۔ کوئٹہ ءَ ترندیں گواتانی ہمراہی ءَ برف گواری، کوئٹہ ءُ زیارت ءِ درجہ حرارت -3 ڈگری سینٹی گریڈ ریکارڈ۔ سنجاوی داں زیارت ءَ دگ برف باری ءِ سوب ءَ سفر ءِ واستہ بند کنگ بوتگ۔ دومی نیمگ ءَ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ اشتاپی جاورانی گرودار کنگ ءِ ہاترا گامگیج زورگ بوتگ۔ گلگت بلتستان ءِ پیسریگیں چیف جسٹس رانا شمیم ءِ سرا جتگیں فرد جرم ءِ چارج شیٹ شنگ۔ چارج شیٹ ءَ گوشگ بوتگ کہ رانا شمیم ءَ دستاویز لیک کتگ اَنت ءُ عدلیہ ءَ اسکینڈلائز کنگ ءِ کوشست کتگ۔ رانا شمیم ءَ بیان حلفی ءِ وسیلہ ءَ زیر التوا کیس ءِ سرا اثر انداز بوگ ءِ کوشست کتگ۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ رانا شمیم ءِ بیان حلفی کیس ءَ شریف کہول ءَ تردید نہ کتگ۔ رانا شمیم ءَ نواز شریف ءِ کارگس ءَ بیان حلفی ریکارڈ کنائینتگ۔ درستیں واقعہ ہمے پدر اَنت کہ اے درستیں کار آمید گس ءِ سرا اثر انداز بوگ ءِ واستہ کنگ بوتگ اَنت۔ مسلم لیگ نون ءِ راہشون رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ ملک ءِ نظام بدل کنگ ءِ ضرورت نہ اِنت، آئین ءِ سرا عمل کنگ ءِ ضرورت اِنت۔ اگاں آئین ءَ چہ در بیائیں گڑا ملک ءَ نوکیں بحران ودی بیت۔ کراچی، ترندیں گواتانی سبب ءَ مہلوک ءِ ہمک روچی زند اثرمند، گوات کشگ ءِ رفتار کلاکے 35 کلومیٹر اِنت۔ محکمہ موسمیات ءِ گوشگ اِنت کہ ترندیں گواتانی سبب ءَ کراچی ءِ موسم سارت بوتگ، شہر ءِ درجہ حرارت 20 ڈگری سینٹی گریڈ اِنت۔ ہفتگی بنیاد ءَ گران نیادی ءِ شرح 0.6 درسد ءِ کمی، 24 وردنی چیزانی نہاد ءَ گیشی بوتگ۔ ادارہ شماریات ءِ ردا گران نیادی ءِ شرح 19.36 درسد بوتگ۔